हम अपने नबी पाक से यूं प्यार करेंगे, हर हाल में सरकार का मिलाद करेंगे, हर हाल में सरकार का मिलाद करेंगे। मेरे दिलदार आए। جي ناظرين، ڪرمپور مان اوهان سان اهم خبر جي آگاهي شيئر ڪندا هلون. ملڪ جي ٻين شهرن جيان ڪرمپور ۾ به اهل سنت بريلوي جماعت طرفان 12 ربيع الاول جشن عيد ميلاد النبي صلي الله عليه واٰله وسلم جي حوالي سان نور مصطفيٰ جامع مسجد کان ڳوٺ عارب خان جعفري تائين جشن ريلي ڪڍي وئي. ڪرمپور شهر سميت علائقي جي مختلف ڳوٺن کان آيل عاشقان رسول قافلن جي صورت ۾ مرڪزي جشن ريلي ۾ شرڪت ڪئي. جشن ريلي جي اڳواڻي مولانا صدرالدين حسيني، غلام رباني ندواڻي، جاويد احمد سومرو، مولوي خير محمد جعفري، اويس علي لاشاري، فقير شاهه مراد جعفري ۽ ٻين ڪئي. جشن ريلي شهر جي مختلف رستن کان ٿيندي ڳوٺ عارب خان جعفري پهتي، جتي ميلاد ريلي ۾ شريڪ ماڻهن کي عبدالله خان جعفري ۽ جماعت طرفان ننگر کارايو ويو. آخر ۾ ياد رهي ته ڪرمپور ۽ ڀرپاسي جي مختلف ڳوٺن ۾ سڄو ڏينهن شام تائين جشن ميلاد تقريبن جو سلسلو جاري رهندو. ڪئميرا مين ٽيم سان گڏ Javed Usman Bijani, G T N web news, Karampur. صاحب معراج نبي عاصيون ڪي لاج نبي نبيون ڪي سرتاج نبي ڪل ڀي ٿي اور آج نبي دو جهان ڪي راج والي.